وفي هذا المجال أحيي الإخوة القائمين على جمعية أعلام الأخضرية، قل لهم جزاكم الله خير الجزاء. لا يعرف قدر الرجال إلا الرجال، جزاكم الله خيرا. هذه جمعية مباركة تحتاج إلى دعم بكل وسائل الدعم المعنوي والمادي. العنوان جميل لطيف، العنوان يحمل قيما منها قيمة الوفاء، أعلام الأخضرية. درك بعد 20 30 سنة الجيل اللي يجي ما يعرفش واش كاين، ما يعرفش. بعدنا على تاريخ الثورة، بعدنا على بزاف أمور، وبعدين يروح التاريخ. ولكن مثل هذه الجمعية حافظة ذاكرة حافظة، كذلك تحفظ التراث، تحفظ الميراث. مواريثنا المادية لا تحتاج إلى وصايا. ما معنى واحد كي يموت هاولادو يعرفوا عنده الحانوت باباهم، وعنده كاميون، عنده تراكتور، وعنده، يعرفوا ال notaire، يروح ال notaire يدير الفريضة بلا ما تنصحوهم. ولكن كاين ميراث آخر اللي أغلى وأكمل وأوفى. تحدثنا عن الميراث المادي والميراث المعنوي، فإن شاء الله هذه الجمعية ستعمل على إحياء هذا الميراث المعنوي العلمي الذي يخدم الولاية ويخدم الوطن، بل يخدم الأمة. نسأل الله لإخواننا جميعا السداد في الرأي والتوفيق في العمل.